السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر تہاکوں کریندے ہوئے نال نال ݙسیندے ڄلوں کہ جناب اسلام آباد وچ رتوکی بارش جیڑھی ہے جاری و ساری ہے، وقفے وقفے نال۔ کہیں ویلے گھٹ ویندی ہے تے کہیں ویلے بارش ٻہوں تیز تھی ویندی ہے۔ رات تاں موسلادھار بارش تھئی، اسلام آباد دے ٻہوں سارے علاقے زیر آب وی آئن۔ ہݨ رکی کھڑی ہے، لیکن وقفے وقفے نال کہیں کہیں ویلے ولدی بارش شروع تھی ویندی ہے۔ تے اے صورتحال ہے ٻاہر موسم دے حوالے نال۔ محکمہ موسمیات نے بارشیں دے جیڑھا اے سلسلہ ہے 4-5 اگست تک ݙسیے کہ اے بارشاں وقفے وقفے نال تھیسن مختلف علاقیاں دے وچ، تے انہاں بارشاں the impact جیڑھا ہے پہاڑی علاقیاں وچ فلیش فلڈ دی صورت وچ آسی، دریاواں دے وچ پاݨی دی جیڑھی سطح ہے اوندے وچ وی اضافہ تھیسی۔ اڄ سویرے دے جیڑھے اعداد و شمار ہن فلڈ فارکاسٹنگ ڈویژن دے، اوندے مطابق دریائے سندھ وچ گڈو بیراج دے مقام دے اتے درمیانے درجے دا سیلاب ہے۔ کالا باغ ڈیم، کالا باغ، تونسہ تے سکھر تے نچلے درجے دا، یعنی کہ تلویں درجے دا سیلاب موجود ہے۔ دریائے راوی دے وچ ہیڈ سرنائی تے بلوکی تے وی ہک نچلے درجے دا سیلاب جیڑھا ہے، محکمہ موسمیات دی طرفوں اے پیش گوئی کیتی ڳئی ہے۔ دریائے سندھ وچ چاچڑاں شریف دے مقام تے اے جیں ویلے سب توں زیادہ پاݨی ہے، پاݨی دا جیڑھا بہاؤ ہے، او 4,16,144 کیوسک ریکارڈ تھئے۔ تربیلا ڈیم the level جیڑھا ہے، 1514 فٹ تھی چکے وے تے 84% بھری چکے۔ پچھلے سال ایں ݙیہاڑ اے جیڑھا لیول آ تربیلا ڈیم دا، او 87% تک بھری چکا تے 3% حالی وی گھٹ ہے پچھلے سال دی بنسبت۔ اے ہے جناب، منگلا ڈیم دے لیول دی ڳالھ کریجے تاں 1192 فٹ تھی چکے تے 52% بھر چکے تے پچھلے سال اے 57% بھریا۔ مطلب اتھاں وی پچھلے سال دی نسبت اڄ دی تاریخ تک پاݨی جیڑھا ہے او حالی گھٹ پہنچے، مزید پاݨی پڄݨ دا سلسلہ جیڑھا ہے ظاہر جاری ہے، ساری ہے۔ جیڑھا نواں بارشاں دا سلسلہ شروع تھئے، اوندے وچ مزید پاݨی آسی تے ڈیم بھریسن۔ جہاں تک آزاد کشمیر دے انتخابات دے نتائج دی ڳالھ ہے تاں 13 حلقے جیڑھے ہن میرپور ڈویژن دے، اوندے چوں 12 حلقیاں دے نتائج ایں ویلے تک آ چکن، جیندے مطابق نون لیگ نو حلقے کامیاب تھئی ہے تے چار حلقے ݙسایا ویندا پیا کہ پیپلز پارٹی جیڑھا ہے ترے حلقے تاں کلیئر کر چکی، چوتھے حلقے پیپلز پارٹی لیڈ ݙتے ہے۔ اوندا حالی جیکوں آکھیندے نا غیر حتمی تے غیر سرکاری نتیجہ، او وی حالی کمپائل نہیں تھی سڳیا۔ اے صورتحال حال ہے تے الزامات لڳدے پئن۔ پاکستان پیپلز پارٹی نے نون لیگ دے اتے الزام لائے کہ انہاں نے دھاندلی کیتی ہے کئی حلقیاں اچ، ویڈیو شیڈیو وی پوسٹ کیتے ہن۔ بلاول نے وی کل سخت گفتگو کیتی ہے، خطاب کیتے۔ ݙوجھی طرفوں نون لیگ دا موقف اے ہے کہ جناب عالی، آزاد کشمیر اچ تاں حکومت ہی پاکستان پیپلز پارٹی دی ہے، او کیویں دھاندلی دے سارے تے الزام لا سڳدی ہے؟ دھاندلی تاں پیپلز پارٹی نے کیتی ہے۔ ہک ݙوجھے تے الزامات دا سلسلہ وی جاری ہے تے ݙوجھے پاسوں راولاکوٹ دے وچ جیڑھے احتجاجی صورتحال ہے، او بڑی گمبھیر ہے، سخت ہے۔ اتھاں انہاں نے مارچ کرݨ دی کوشش کیتی، جوائنٹ عوامی ایکشن کمیٹی دے لوکاں نے، انہاں دا ایویں سمجھو ٹکراؤ تھئے سیکورٹی اداریاں نال۔ جھڑپ دے وچ متعدد لوکاں دے ہلاک تھیوݨ دی یا جاں بحق تھیوݨ دی جیڑھی اطلاع ہے، او وی آئی ہے۔ بہرحال، خبراں جیڑھیاں ہن، کوئی چنڳیاں نہیں آندیاں پیاں، اللہ خیر کرے۔ پروپیگنڈا وی ٻہوں زیادہ تھیندا پئے ایں دوران۔ ویڈیوز استعمال تھیندے پئن، سوشل میڈیا تے جیڑھا غیر ضروری تے مبالغانہ کردار ہے، او کھل کے سامݨے آندا پئے۔ سوشل میڈیا تے غیر مصدقہ چیزاں، غیر مصدقہ اطلاعات، او وݙی تیزی نال پھیلݨ دا سلسلہ شروع تھی چکے۔ ظاہر ہے، جب تک ساݙا کنونشنل میڈیا یا جیکوں اساں قومی میڈیا آہدے ہیں، او کردار ادا نہ کریسی، او رپورٹنگ نہ کریسی، صحیح صورتحال واضح نہ نظرسی۔ اے صورتحال حوال ہے جناب۔ باقی ملک دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ کیسز چلدے پئن خان صاحب دی میل ملاقاتیں دے، حالی انہاں دے فیصلے وی نہیں تھی سڳے۔ تے باقی ݙوجھا مرحلہ آزاد کشمیر دے انتخابات دا 2 اگست کوں تھیوݨے، ݙیکھو اتھاں کیا صورتحال بݨدی ہے۔ اڳلا مرحلہ جیڑھا ہے او 10 اگست کوں پونچھ ڈویژن وچ تھیوݨے، اوندے اتے ڈاؤٹ یا آکھو شک پیدا تھی چکے کہ جیڑھی صورتحال اتھاں جیں ویلے بݨ چکی ہے، شاید او مرحلہ یا مزید تاخیر دا شکار تھیوے یا فی الحال تاں کم از کم نہ تھی سڳدی۔ بہرحال، حالی حتمی کجھ کائنی۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن، او تاں ݙیندے رہسوں، موسم دیاں وی تے راجدھانی دیاں وی۔ راجدھانی دے وچ صورتحال احوال جیڑھی ہے، او اڄ کل تاں موسم دی ہے، موسم بارشیں دا ہے تے باقی ڳالھیں باتیں بعد وچ کریسوں تے کریندے رہسوں۔ میکوں سارے دی اجازت، رب سوہݨے دے حوالے۔ ویڈیو کوں شیئر لازمی کیتا کرو دوستو۔ رب راکھا۔